ہوں جانی جونیجو میں مویشیوں کے چروانے پر ایک جو کلیش ہوا، تین افراد جانباز، جبکہ اس واقعے میں تین خواتین سمیت 20 افراد زخمی ہو گئے ہیں۔ اور اس حد تک جائیں گے جہاں تک یہ سوچتے بھی نہیں۔ میں سمجھتا ہوں ظلم کی حد ہے۔ تکلیف ہے کہ ان کا جو ہے سیاسی طور پہ ان کا کہنا کیوں نہیں مانتے مخدوم؟ احتجاج ابھی تک جاری ہے، ابھی تک کوئی باتیں مانی نہیں گئی ہیں۔ ٹھیک ہے۔ اور کوئی بھی نہیں آیا ہمارے پاس، کوئی نہ ایس پی آیا، نہ ڈی ایس پی آیا۔ ان کو انہوں نے سپورٹ کر کے، گاڑیوں میں بٹھا کے، پروٹوکول دے کے ان کو باہر نکالا ہے۔ ان کو شرم نہیں آتی؟ انہوں نے اپنی ذات والی بیٹیوں کو یہاں بٹھایا ہے۔ اسان سان ظلم ڪربلا واري ڪار ڪئي آ. اي مولا علي اچ. اڙي ڪتا سوئر علاؤالدين روشن صاحب لڱا پياري جو مٿو ڪتو. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوموار ہے، 26 رجب المرجب، 27 جنوری، 16 ماہواں دی تاریخ۔ میں ممتاز طارق ایں سوہݨے بیک گراؤنڈ دے وچوں تہاݙے نال مخاطب ہاں۔ تساں وکھری ڳالھ ݙیہدے پیو۔ میں اڄ دی ویڈیو دے وچ ہک ایسا سانحہ ݙسیساں کہ تساں میݙی ایں ڳالھ دے ہم نوا بݨ ویسو کہ انسان بہت بڑی گندی بلا ہے۔ انسانیت دے رہ ونڄے تے ٻہوں اچھی چیز ہے۔ اگر انسانیت دے دائرے کوں کراس کرے نکلے، ایں جہیں خطرناک بلا کوئی کائنی۔ ہک ٻہوں وݙا فوک فنکار، سنگر سرائیکی دا ساݙے علاقے شادی تے آیا ودا، رات اونکوں لٹݨ دی کوشش کیتی نے۔ او کون ہا، ایہی ݙسیساں تہاکوں۔ مین جیڑھی ڈسکشن کریسوں، او سانحہ سانگھڑ دے اتے کریسوں۔ سانگھڑ دا ہک وستی ہے، اوندے وچ ہک حادثہ پیش ہے۔ پوری وستی دے اتے بھاری ہتھیاراں نال فائرنگ کیتی ڳئی ہے۔ لاشاں، زخمی، مسئلے مسائل، او شدے لاشاں ہن، زخمی ہن، دھاڑ پٹاڑ ہے، آہ و فغاں ہے، لاشاں روڈ دے اتے رکھ کریں احتجاج حالی وی تھیندا پئے۔ اے کون لوگ ہن، کیوں بھڑین، ایندی ساری تفصیل ݙسینداں تہاکوں۔ لیکن تساں اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، تے ہناں صارم دے پیلے پیلے پھلیں دا صدقہ چینل کوں سبسکرائب چا کرو۔ میں آ کریں ولا جناب کوں سارا حال حوال ݙیندا پیاں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں کر گھدے سبسکرائب، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ بشیر غمخوار صاحب دا ہک شعر ہا کہ میں سوچے بلائیں کوں وی بندہ بݨاواں، میں سوچے بلائیں کوں وی بندہ بݨاواں، توں بندیں دے روپ وچ بلا بݨدا ویندیں۔ بندیں دے روپ وچ بلائیں جیڑھے ہن نا، او ہݨ آشکار تھیندے ہن۔ میڈیا دا دور ہے، تہاکوں اساکوں حال حوال مل ویندن۔ کتھائیں کوئی جانور دے پیر کپ سٹیندے کاوڑ دے وچ آ کرہیں، کتھائیں کاوڑ دے وچ آ کرہیں اپݨے لخت جگر مار ݙیندے۔ چاچا بھتریجے کوں ماری ویندے، پیو پتر کوں ماری ویندے، پتر پیو کوں ماری ویندے۔ ایسے ایسے بھیانک واقعات ہن، اپݨے اولادیں کوں لوگ ٹک کپ سٹیندے، جنہیں کوں سݨ کرہیں رونگٹے کھڑے تھی ویندن کہ کوئی انسان ہی ایسا ایکٹ کر سڳدے۔ ایہو جی ہک کہانی ہے سانگھڑ دی۔ لیکن او کہانی ݙسݨ کنے پہلے ہک شرم آلی ڳالھ ہے، او تہاکوں ݙساں چا۔ ساݙے علاقے دے وچ رات ہک ٻہوں وݙا فوک فنکار جیڑھا ہے نا، سنگر سرائیکی دا، او آیا ہویا کہیں شادی پروگرام دے اتے۔ اونکوں رات لٹݨ دی کوشش کیتی ڳئی ہے۔ ݙو بندے ہن جنہیں دے لٹیجݨ دے اتے میکوں بڑا ارمان تھئے۔ ہک سرائیکی فنکار ہے جیڑھا نمبردار، اوں شودے دا چوکھا وجود ہے۔ اوندے اتے جو تساں بندوخاں تاݨ کھڑو تے کڈھ ہوئے مݙی، سوہݨے لڳے ہوسو۔ ݙوجھا اے فنکار جیڑھا رات دا شادی دے اتے آئے ودن، مجاہد منصور ملنگی صاحب۔ اے شودا ایویں چوچا ہے، چھوٹا جہاں۔ ایندی کیا مطلب ہے، کہیں کوں ݙکݨ دی یا کہیں نال الاوݨ دی یا کیا رعب داب ہے، کیا شخصیت ہے شودے دی؟ نماݨا جہاں آدمی ہے، فنکار آدمی ہے، فنکار لوگ حساس ہوندن طبیعتاً۔ اے شودا شادی تے آیا ودا، اتھوں جیڑھے ویلے واپس آئے، داجل دے تھوڑا جہاں اڳوں ہک محسن جھلو پل ہے، داجل کنوں تقریباً 1.5 کلومیٹر ہوسی، کلومیٹر ہووے پتہ نہیں۔ او پئی ہے ترٹی، بݨدی پئی ہے، زیر تعمیر ہے۔ اتھوں گاڑیاں کوں سلو تھی کریں تے گزرݨا پوندے متبادل رستے دے اتوں۔ اتھاں ہی شاید مارکا کھڑے ہن، بندوخاں غریب تے تاݨ گھدے نے۔ پچھے جیڑھے ویلے ݙٹھے نے، مجاہد منصور ملنگ ہے، ولا اے ہی مائنڈ اچ آیا ہوسی کہ فلانے بندے دی شادی دے اتے ڳیا ہا۔ جے شادی آلا ہا زور یا انہاں دا ہا تعلق آلا، پتہ نہیں کیڑھے بہانے شودا بچ ڳئے۔ بہرحال لٹیا کائنی، لیکن اساں ایں چیز دی کریندے مذمت ہوں کہ فنکار لوگ جیڑھے آندن پریں کنوں نا، ٻنہیں علاقیاں کنوں، او ساݙے علاقے دے متعلق اچھا تاثر گھن تے ونڄن۔ ایسے کم کرݨ دے نال بدنامی تھیندی ہے علاقے دی۔ تھوڑا جیہاں سوچ گھدا کرو۔ سانگھڑ دے وچ تھاݨہ ہے چٹیاری۔ چٹیاری مشہور ہے، اتھاں ہک ڈیم بݨائے کھڑن، اتھاں پاݨی دے ریزرو جیڑھے ہن او کٹھے کریندن۔ ولا اڳوں دے اتے تھر کوں جیڑھا ہے نا او آباد کریندے، او ڈیم چھوٹا جیہاں ڈیم ہے۔ ایویں ہک ایریا ہے، اوندے وچ پاݨی چھٹا کھڑے، اوندا ناں ہے چٹیاری۔ چٹیاری تھاݨہ ہے، سندھی آہدن چٹیاروں۔ اوندی ہک وستی ہے جانی ڳوٹھ۔ اے جونیجو لوکیں دی وستی ہے۔ محمد خان جونیجو جیڑھے وزیر اعظم رہ ڳئے ہن نا، اے انہیں دی برادری ہے۔ اتھوں دے ہک ایم این اے ہن، سانگھڑ دے ہک تعلقے دے، انہیں دا ناں ہے صلاح الدین جونیجو۔ او ہیں ویلے ایم این اے ہن، پیپلز پارٹی نال انہاں دا تعلق ہے۔ تے اے جیڑھا جانی ڳوٹھ والے لوگ ہن، اے جیڑھے لوگ ہن، اے وی ہوندی برادری ہے۔ سݨدے پئے ہیں کہ رشتے دار ہن آپت دے وچ، لیکن اے پیر صاحب پگارا دی پارٹی دے ہن، اونکوں سپورٹ کریندن۔ یعنی جی ڈی اے جیڑھا گرینڈ ڈیموکریٹک الائنس دے تحت پیر پگارا صاحب کوں بہرحال فالو کریندن، ووٹ شوٹ ای ہنیں کوں ݙیندن۔ اے اپݨے اوں ایم این اے صاحب دے آکھے تے یا پیپلز پارٹی کوں ووٹ کائنی ݙیندے۔ بیسک جھڳڑا جیڑھا ہݨ تک بیان کیتا ویندا پئے، او ایہو ہے۔ میں تہاکوں پہلے سانحے دی تفصیلات ݙے ݙیواں۔ سانحہ ایویں ہے کہ سویرے نماز the time ہا، اوں ویلے ٻہوں سارے آدمی ایویں آ کے وستی دے اتے ہلا ٻول ݙتے نے۔ ݙسایا اے ویندا پئے کہ او سارے اشتہاری مجرم ہن، وانٹڈ ہن پولیس کوں، اور ٹرینڈ کرمنلز آکھ گھنو او ہن۔ ایویں جتھا آ کریں بھاری اسلحے دے نال ساری وستی دے اتے اندھا دھند فائرنگ کر ݙتی نے۔ میں ویڈیو لا نہیں سڳدا اتھاں، کیونکہ فائرنگ دی تڑخ تڑخ دی آواز ہے اور شدید فائرنگ کیتی ڳئی ہے۔ اوں فائرنگ دی زد دے وچ خواتین ہن، ٻال ہن، مرد ہن، جیڑھا اڳوں آئے گولی تاں کہیں کوں نہیں ݙیندی۔ صورتحال اے بݨی ہے کہ ترائے آدمی موقع دے اتے مر ڳئے۔ باقی جیڑھے ہن چھی آدمی زخمی، شدید زخمی ہن۔ انہیں کوں نواب شاہ ڈویژن دے ہاسپٹل منتقل کیتا ڳئے۔ انہیں چوں ہی ݙو دا ݙسیندے پن کہ انہیں کوں کراچی بھیجا ڳئے۔ یعنی انہیں دے چانسز جیڑھے ہن بچݨ دے گھٹ ہن۔ اللہ کرے اموات دی تعداد نہ ودھے۔ باقی 26، 27 آدمی جیڑھے ہن او زخمی ہن۔ ہݨ ہک وستی ہے، آبادی ہے، اوندے وچ لامحالہ لوگ ہی ایہو تلا ہوندن۔ ہݨ اے جیڑھے متاثرین ہن، انہیں کوں خاطر خواہ جیڑھا ہے نا، گورنمنٹ دی طرفوں رسپانس نہیں ملیا۔ نہ زخمیاں دی صحیح ٹریٹمنٹ کیتی ڳئی ہے، نہ ایں ویلے تک، کل سویرے نماز دے وقت the time ہے، تے ایں وقت تک پرلے لاشاں روڈ دے اتے رکھی کریں، تریمتیں، ٻال، نوجوان، بزرگ سارے احتجاج کریندے پن، انہیں سانگھڑ کوں بند کیتا ہویا ہے۔ ڈی ایس پی صاحب آئن، انہیں نال کوئی مذاکرات کامیاب نہیں تھی سڳے، لوگیں لفٹ نہیں کروائی، او واپس ول ڳئے۔ ہݨ سݨیجے کہ ڈی I جی صاحب نواب شاہ دے جیڑھے ہن، او تشریف گھن ہن، ڳالھ بات کریندے پن، ݙیکھو کامیاب تھیوے یا نہ تھیوے۔ ہݨ جیڑھے متاثرین ہن، انہیں دا نقطہ نظر اے ہے کہ اساں سیاسی طور دے اتے اے وݙیرہ جیڑھا ہے صلاح الدین جونیجو ایم این اے صاحب، ایندا آکھیا نہیں سے منیندے، ساکوں اوندی سزا ݙتی ڳئی ہے۔ ہݨ لوگیں دے سامݨے کینوس دے اتے موجود جیڑھا ریزن ہے، او اے ہے کہ مہینہ ݙیڈھ مہینہ پہلے اے وݙیرے دی نال زمین دے وچ کوئی کھیتی رادھی پئی ہئی، کوئی فصل رادھی پئی ہئی، انہیں وستی آلیاں دے ڈھانڈے چھٹن، مال مویشی اوندے کھیت وچ ڳئن، کھیت دا نقصان کیتا نے۔ بیسک رنج ایہو چلدا پیا ہا۔ ہینکوں بنیاد بݨا کریں اڄ پوری وستی دے اتے دھاوا ٻول ݙتا ڳئے۔ ہݨ کوئی مال مویشی رڑھ فصل دے وچ ونڄ ہی پووے، تاں اوندا اے تاں ایہو کائنی کہ ونڄ کریں وستی دے اتے دھاوا ٻول ݙیو، انسانیں کوں مار ݙیو، انسانیں کوں زخمی کر ݙیو۔ ہݨ تساں لامحالہ تہاݙے ذہن وچ سوال آندا پئے یار ریزن کوئی ٻی تھی سڳدی ہے۔ میݙے اپݨے رشتہ دار ہن اتھاں سانگھڑ دے وچ، یعنی سورسز ہن پئے اطلاع ݙیوݨ والے۔ انہیں جیڑھی میکوں وجہ ݙسی ہے، او کجھ سمجھ اچ آندی ہے کہ چھوٹیاں موٹیاں مخالفتاں تاں ہن پیاں، مال مویشی وی ساݙے کھیت اچ آ ڳئن، انہیں میݙا نقصان کیتے، تساں انہیں قابو نہیں وے کریندے، ایں چیز تے تلخی تے چلدی کھڑی ہئی۔ مین جیڑھا ریزن ہے، تہاکوں پتہ ہوسی کہ سانگھڑ سندھ دے وچ تیل ٻہوں دریافت تھیندا پئے، پہلے ہی تھی چکے، ہݨ ہی تھیندا پئے۔ اتھاں آئل فیلڈ وی ہے پئی، اتھاں تیل کوں ریفائن ہی کیتا ویندے۔ تے تیل نکتھے ہوں زمین دے وچ، جیڑھی وݙیرے دے نال زمین ہے، اوندے اتے او وستی والے لوگ جیڑھے ہن، او مالک ہن اوں زمین دے، مخالف ہن سیاسی، چونکہ اتھاں تیل نکتھا پئے، پچھے جتھاں تیل نکتھا پیا ہوئے، او جاہ تے پیاری لڳدی ہے۔ لوگیں دے بقول وݙیرے بیسکلی ٹول کیا اختیار کیتے کہ ایویں حملہ کروا ݙیواں انجان لوکیں کنوں، انہیں کوں نقصان پہنچیساں، اے بزدل تھی کریں، خوفزدہ تھی کریں، اتھوں نکل ویسن۔ ولا کہیں ٻئے کنوں بھاویں کہیں ٻئے آدمی کوں وچ پا کے زمین انہیں آلی ساری میں گھن گھنساں، جیندے وچوں تیل نکتھا کھڑے۔ کیونکہ او ایم این اے وے، او کابینہ دے پارٹیاں وچ ٻہندا ہوسی، او ڳالھیں سݨدا ہوسی، اونکوں پہلے کنوں پتہ ہے کہ ایں زمین دے وچ تیل نکتھا پئے۔ عام آدمی کوں تاں پتہ نہ لڳا ہوسی نا، اوں پیش بندی دے تحت اے اقدامات شروع کر ݙتن۔ ہݨ جیڑھے ویلے اوں وݙیرے کنے موقف گھدا ڳئے، وݙیرے نے زبردست سوچ و وچار نال اور پلاننگ نال اے کم کیتے۔ وݙیرا ݙو چار ݙینہوار پہلے اے واقعہ تھیوݨ کنے عمرے دے اتے چلیا ڳئے۔ ہݨ اوں کنے جیڑھا کوئی پچھدے، او آہدے، میں تاں بابا سعودی عرب ٻیٹھاں، عمرے دے اتے ڳیا وداں، میکوں کیا پتہ کون لوگ ہن، کیوں آئن، کت واسطے حملہ کیتے نے۔ ہݨ اوں وݙیرے کوں کوئی سمجھاوے کہ او شریف آدمی اے کائنی ٻیٹھے آہدے، توں بندوق چائی ودا ہیں، ساکوں مار ڳئیں۔ او آہدن بندے تیݙے ہن۔ او تاں ہݨ دنیا ہے، گلوبل ولیج ہے، توں دنیا دے کہیں کونے چ ڳیا ٻیٹھا ہوویں، رابطہ کر سڳدی۔ کہیں وفادار، کہیں جان نثار دے ذمے لائی ڳیا ہوویں اے کم کرݨ ہے۔ میں تاں ٻلی ویندا پیاں۔ مطلب اے معاملات کوں دھندلاوݨ واسطے، گٹ مٹ کرݨ دے واسطے اے شاید لوگ سمجھدے پئن کہ اے سکیم ہئی وݙیرے دی، وݙیرا آپ اݙے چلیا ڳئے۔ ہوندے بعد جیڑھا ہے اے سانحہ رونما تھی ڳئے۔ لوگ پٹیندے ٻیٹھن، دھاہیں ݙیندے ٻیٹھن، رڑدے ٻیٹھن، انہاں دے نال ظلم تھئے۔ رات سردی شدید دے وچ لوگ روڈ دے اتے ٻیٹھے رہ ڳئن، میتاں روڈ دے اتے رکھی ٻیٹھن۔ انہیں دے نال کوئی آوے یا نہ آوے، او ݙسیندے ٻیٹھن کہ فلانے فلانے بندے ساݙے اتے حملے وچ ملوث ہن، انہیں دے خلاف ایف I R کٹی ونڄے۔ حالی تک ایف I R کائنی کٹی، اور شاید پیپلز پارٹی دے ایم این اے دے خلاف ایف I R کٹیجے۔ ہݨ ݙیکھو اے معاملات کتھاں ویندن۔ اساں بحیثیت پاکستانی ایں سارے واقعے دے اتے ݙکھ دا اظہار کریندوں، جیڑھا جانی نقصان تھئے اوندے اتے افسوس دا اظہار کریندوں۔ اللہ تبارک و تعالیٰ مر ونڄݨ آلیاں کوں جنت اچ جاہ ݙیوے، لواحقین کوں صبر ݙیوے، جیڑھے شودے زخمی ہن انہیں کوں صحت ݙیوے، او جلد صحت یاب تھی کریں اپݨے لوگیں دے وچ ول آون۔ اور حکومت دے نال اے مطالبہ کریندے ہیں کہ اے سیاسی وابستگیاں، اے ووٹ دا چکر، اے طاقت، اے رعب، اے اختیارات دا ناجائز استعمال، اے سارا کجھ اتھیں ہی دنیا دے واسطے وے۔ مرݨا ہے سے، قبر اچ ڄلݨے سے، ولا اڳوں سوال جواب وی تھیسن۔ یوم محشر ساݙے ہتھ، ساݙی زبان، ساݙے اکھیں گواہی ݙیسن ساݙے خلاف۔ اتھاں اساں آرام دے نال آکھ سڳدوں کہ اساں سئیں حج دے اتے ڳئے ودے ہاسے، جبکہ اوں قادر مطلق کوں ساݙی نیت دا حال ہی معلوم ہے۔ اللہ تعالیٰ پاکستان دی خیر فرماوے، ہر کہیں کوں مشکلیں مصیبتیں کنے بچاوے، حق ناحق کنے بچاوے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو۔ ویڈیو پسند آئی ہووے، ایکوں لائک کریسو چا، کمنٹ کیتے کرو، میں تہاݙے کمنٹ پڑھدا رہنداں، جواب وی ݙیندا رہنداں۔ تے تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے کل ملسوں ولا ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔